وزیر اعلیٰ پنجاب سردار عثمان احمد خان بزدار نے گزشتہ روز تونسہ شریف کو ضلع بنانے کا باضابطہ اعلان کر دیا۔ اہم خبر سے آپ کو آگاہ کر رہے ہیں، وزیر اعلیٰ پنجاب سردار عثمان احمد خان بزدار نے تونسہ شریف کے مکینوں کا دلی مطالبہ پورا کرتے ہوئے تونسہ شریف کو باقاعدہ ضلع بنانے کا اعلان کر دیا۔ اس موقع پر شہریوں نے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان احمد خان بزدار کی کوششوں کو خراج تحسین پیش کرتے ہوئے کہا، ہم وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار کے مقروض ہو چکے ہیں۔ اہل تونسہ اس قدر احسان فراموش نہیں کہ اپنے محسن کو بھول جائیں۔ ان کے اس احسان کا بدلہ ضرور چکائیں گے۔ آئیے آپ کو دکھاتے ہیں اس موقع پر شہریوں کا کیا کہنا تھا۔ ٻہوں ٻہوں شکریہ تیݙا عثمان بزدار، سنگھڑ آلی ساکوں پل ݙتی، ضلع بݨائی۔ ساری زندگی اساں سک ڄلے ہاسے، کہیں نہ ضلع بݨایا۔ جتنے وی آئے ہن ووٹ ݙے ݙے تھک ڳئے ہاسے۔ اللہ تیݙے اتے راضی ہووے، اللہ تیکوں ترقیاں ݙیوے، اللہ بھاویں۔ عمران خان زندہ باد۔ بزدار خان تیݙا ٻہوں ٻہوں شکریہ، تیں ساݙا غریب علاقہ ہا، اساں سکدے ودے ہاسے، ساری مدت اساں ووٹ ݙے ݙے تھکے کھڑے ہاسے، ساکوں کہیں نہ اے ترقی ݙتی، لیکن تیں ساݙا ضلع بݨائے، ساݙا پسماندہ علاقہ ہا، تیݙی زندگی ہووے، ٻہوں ٻہوں شکریہ، تیں ساݙے اتے احسان کیتن۔ تے تیݙی زندگی ہووے، تیں ٻہوں سارے یونیورسٹیاں ݙتیاں، ساݙا تونسے کوں ٻہوں سارا رنگ لا ݙتی تے سرخرو ساکوں کیتی۔ اللہ دے حکم نال آئندہ ہی تیکوں اساں ووٹ ݙیسوں۔ عثمان بزدار، السلام علیکم۔ تساں ساکوں اتھاں یونیورسٹی ݙتی ہے، تساں ساکوں اتھاں ضلع ݙتے۔ اڄ میکوں اتنی زیادہ خوشی تھیندی پئی ہے جیویں میری اڄ دے ݙینہہ اچ برتھ ڈے ہووے۔ تہاݙا ٻہوں شکریہ۔ ہݨ اساں اتھاں ہی یونیورسٹی اچ پڑھݨ ویسوں۔ ٻہوں شکریہ۔ ساکوں ضلع بݨݨ تے بڑی خوشی تھئی ہے۔ میں آکھساں کہ ساری عثمان بزدار دی اے کوشش ہے، اوندی کوششیں دے نال سارے ترقیاتی کم تھئن۔ اساں اپݨی تاریخ دے وچ تحصیل تونسہ دے وچ، بلکہ میں آکھساں کہ جنوبی پنجاب دے وچ سرائیکی بیلٹ دے وچ جتنے وی ترقیاتی کم تھئن، سارے عثمان بزدار کرائن۔ تحصیل تونسہ کوں ترقیاتی کمیں دے وچ رخ ݙیوݨ والا عثمان بزدار ہے۔ اساں اپݨی ایں تاریخ دے وچ نہ اساں کݙاہیں ݙٹھا تے نہ ساݙے بزرگیں کݙاہیں ݙٹھے۔ جی جتنے ترقیاتی کم عثمان بزدار نے کرائن، عثمان بزدار زندہ باد، زندہ باد۔ ہم یہ سردار عثمان خان بزدار کے انتہائی مشکور ہیں، جنہوں نے یہ تونسہ کے ضلع ہونے کا اعلان کیا ہے۔ یہ ہماری تاریخ تونسہ میں، بلکہ یہ ایسے کہیں کہ یہ تاریخ کا ایک انتہائی روشن پہلو ہے، باب ہے، اور ان کا یہ کام، یہ صدیوں ہم یاد رکھیں گے۔ یہ ہم ان کا بہت شکریہ ادا کرتے ہیں، انہوں نے بہت بڑا کام کیا ہے ہمارے لیے۔ یہ ایک ایسا منصوبہ تھا جس پر صدیوں سے یہ ہماری امید اور آس چلی آ رہی تھی، لیکن ان کی طرف سے یہ دلیرانہ فیصلہ ہے۔ ہم سردار عثمان خان بزدار کے اور عمران خان کے یہ انتہائی مشکور ہیں۔ ایسے کٹھن مشکل دور میں، ایسے وقت میں، جب یہ، میں اگر یہ بات کہوں تو یہ غلط نہیں ہے، چوروں لٹیروں سب کی ایک ہی پالیسی ہے، اور جو یہودی ایجنٹ تھے وہ بھی سب واضح ہو کر اب ادھر آ رہے ہیں، کام کر رہے ہیں۔ ان کے ہوتے ہوئے بھی یہ جتنے بھی کام ہو رہے ہیں، ہم ان کو خراج تحسین پیش کرتے ہیں اور ان کی عظمت کو ہم سلام پیش کرتے ہیں۔ وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحب، تساں پہلی دفعہ صوبائی اسمبلی دے ممبر منتخب تھی کے ڳئے ہاوے۔ تہاکوں صوبائی اسمبلی دا ہی خاص تجربہ کائنا، لیکن تساں وزیر اعلیٰ تساں بݨے ہو، اسمبلی تہاکوں وزیر اعلیٰ بݨائے۔ تساں اپݨی کیپیسٹی اچ، اساں تونسے دے لوگ گواہی ݙینے ہیں اور میں گواہی ݙینا، اپݨی کیپیسٹی اچ تونسے دے واسطے جتنا کجھ کر سڳدے ہاوے، تساں اپݨی کیپیسٹی اچ پوری ایمانداری نال کیتے۔ اور یونیورسٹی اے جیڑھا صدیں تک تونسے کوں یاد رکھیا ویسی، اور یونان صغیر دے سر دے اتے آ کے تاج رکھے وے کہ اے لوگ واقعی یونیورسٹی دے حقدار ہن۔ اور دیرینہ ہک سیاسی مطالبہ ہا، سیاسی گروپیں دا مطالبہ ہا، پبلک دا مطالبہ ہا کہ تونسے کوں ضلع بݨایا ونڄے۔ تساں جو ضلع بݨاوݨ دا اعلان کر ݙتے، اے تہاݙا ٻہوں وݙا احسان ہے اپݨے علاقے اتے، اور دھرتی ماء دا، سنگھڑ دا تساں قرض ادا کر کے آندے پئے وے۔ فخر نال آؤ، ماݨ نال آؤ، سارے تونسہ تہاکوں ویلکم آکھسی۔ زندہ باد۔